السلام عليڪم ناظرين، توهان ڏسي رهيا آهيو مهراڻ ٽي وي نيوز ۽ مان آهيان زارا حسين. سڀ کان پهرين هڪ نظر هن وقت جي خاص خاص خبرن تي. وزيراعظم عمران خان ۽ سندس گهرواري Bushra Bibi corona virus test مثبت اچڻ بعد پاڻ کي گهر اندر آئسوليٽ ڪري ڇڏيو. وزيراعظم جي صحت بابت صلاحڪار ڊاڪٽر فيصل سلطان تصديق ڪري ڇڏي. ڊاڪٽر فيصل سلطان جو چوڻ آهي ته وزيراعظم جي ڪورونا ٽيسٽ مثبت آئي آهي. وزيراعظم کي ڪورونا جون علامتون معمولي آهن، ممڪن آهي وزيراعظم کي ويڪسين لڳائڻ کان ڪجهه ڏينهن اڳ ڪورونا ٿيو هجي. ڪا به ويڪسين فوري طور اثر ناهي ڏيکاريندي، وزيراعظم سان رابطي ۾ رهندڙن کي اپيل آهي ته هو پاڻ کي آئسوليٽ ڪري ڇڏين. اين سي او سي موجب ملڪ ۾ ڪورونا وائرس جي پکيڙ ۾ غير معمولي اضافي تي ڳڻتي ظاهر ڪري ڇڏي. وزيراعظم جي صلاحڪار ڊاڪٽر فيصل سلطان چيو آهي ته ڪورونا ڪيس مثبت اچڻ جي شرح 4% مان وڌي 9% تائين پهچي وئي آهي، شهري ايس او پيز تي سختي سان عمل ڪن نه ته صورتحال هٿن مان نڪري ويندي. وزيراعظم عمران خان کانپوء وفاقي وزير محمد ميان سومرو کي به ڪورونا جي تصديق، وفاقي وزير Muhammad Mian Soomro corona test positive اچڻ کانپوء پاڻ کي گهر ۾ آئسوليٽ ڪري ڇڏيو. وزيراعظم هائوس جي سمورن ملازمن، وزيراعظم سان ملاقات ڪندڙن وفاقي وزيرن ۽ صلاحڪارن جي به ڪورونا ٽيسٽ ڪرائڻ جو فيصلو. وزيراعظم جي پرنسپل سيڪريٽري ۽ ملٽري سيڪريٽري سميت وزيراعظم هائوس جي سمورن ملازمن جي به ڪورونا ٽيسٽ ٿيندي. ڪراچي ۾ پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري سان اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي، جي يو پي جي سربراهه اويس نوراني جي ڌار ڌار ملاقات. نون ليگ اڳواڻ Shahid Khaqan Abbasi P P chairman سان اين اي 249 تي ننڍي چونڊ بابت ڳالهيون ڪيون ۽ نون ليگ اڳواڻ جي حمايت ڪرڻ جي اپيل ڪئي. پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري نون ليگ اڳواڻن کي چيو ته هو پارٽي سان مشاورت بعد آگاهه ڪندو. اليڪشن ڪميشن ۾ سينيٽر يوسف رضا گيلاني جي نااهلي بابت داخل درخواست ٻڌڻي لاء مقرر. علي حيدر گيلاني جي وڊيو اسڪينڊل تي اليڪشن ڪميشن جي بينچ 22 مارچ تي ٻڌڻي ڪندي. سينيٽر يوسف رضا گيلاني، سندس پٽ علي حيدر گيلاني ۽ ٻين ڌرين کي نوٽيس جاري، پيش ٿيڻ جي هدايت. لاهور جي دهشتگردي روڪ عدالت موٽر وي زيادتي ڪيس جو فيصلو ٻڌائي ڇڏيو. عدالت جوابدار عابد ملهي ۽ شفقت بگا کي موت جي سزا ٻڌائي ڇڏي. جوابدارن جي ملڪيت به ضبط ڪرڻ جو حڪم. جوابدارن 9 ڊسمبر 2020 تي موٽر وي تي هڪ عورت سان سندس ٻارن جي سامهون زيادتي ڪئي هئي. هنگورجا ڀرسان رسول آباد قومي شاهراهه تي روڊ تي هاريل ڪڻڪ ميڙيندڙ ٽرالي ڊرائيور تنوير عباس ڪار جي ٽڪر ۾ فوت. قمبر ويجهو غيبي ديرو روڊ تي ٽريڪٽر ٽرالي جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار علي حيدر کوسو فوت. حادثي کانپوء ڊرائيور فرار، پوليس ٽريڪٽر ٽرالي کي تحويل ۾ وٺي ڇڏيو. شهدادپور ويجهو ٻيراڻي روڊ تي ڳوٺ ڪڙيو بچل بوداڻي ۾ عمراڻي ۽ خاصخيلي برادري جي ٻن ڌرين ۾ زمين جي مالڪي تان جهيڙو، فائرنگ ۾ 27 ورهين جو غلام نبي خاصخيلي قتل، لٺيون، ڪهاڙيون ۽ گوليون لڳڻ ڪري ٻنهي ڌرين جا 11 ڄڻا زخمي. سنڌ جي مختلف شهرن ۾ صحافي برادري طرفان صالح پٽ جي صحافي اجي ڪمار لالواڻي جي قتل خلاف احتجاج جاري، قلم ڌڻين پاران احتجاجي مظاهرا ۽ ڌرڻا، اجي ڪمار جي قاتلن کي گرفتار ڪرڻ جو مطالبو. حيدرآباد ۾ ٻن ڏينهن وارو ڇهون حيدرآباد لٽريچر فيسٽيول شروع، افتتاح ثقافت کاتي جي سيڪريٽري اڪبر لغاري ۽ ڊي I جي شرجيل کرل ڪيو. وبا جي زماني ۾ ادب جي عنوان تي مذاڪرو. موسيقي جي سيشن ۾ شاهه جي راڳين ڪلام ڳائي واهه واهه ڪرائي ڇڏي. مختلف اسڪولن جي شاگردن ٽيبلوز پيش ڪيا. روهڙي ڀرسان دٻڙ ٿاڻي جي حد نيشنل هاء وي تي تيز رفتار ٽرالر جو سامهون ايندڙ موٽر سائيڪل کي ٽڪر. حادثي جي نتيجي ۾ هڪ عورت فوت، چئن ورهين جي نينگري سميت ٻه ڄڻا سخت زخمي ٿي پيا. مٺي ۾ ٿر بدليندو پاڪستان جي عنوان هيٺ ٽن ڏينهن وارو ٿر رنگ فيسٽيول جون تقريبون ٻئي ڏينهن به جاري، ثقافتي ميلي ۾ راجپوت برادري جي تلوارن تي رقص، اٺن ۽ گهوڙن جي ڊوڙ جا مقابلا، تقريبن دوران تقريري مقابلن سميت مختلف راندين جا ڪرتب ۽ ٽيبلوز پيش، شهرين جي رش لڳل.